میرے نال مل کے ایک تین مرتبہ درود شریف پڑھ لو حضور دی بارگاہ دے وچ بسم اللہ الرحمن الرحیم اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلى آل سیدنا و مولانا محمد وبارک وسلم. تمام حاضرین جتنے بھی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے عاشق حضور دے غلام موجود ہیں سارے نو چاہید ہے مل کے حضور دے بارگاہ دے وچ بادب طریقے نہ درود شریف پڑھو. بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد مبارک وسلم. بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم.